ہے، عمر دا پکھا گھن آئے ہو؟ جی الحمدللہ جناب، ایندا ہی پکھا گھن آئے رضوان۔ سنگت، 2 منٹ اے ویڈیو ݙیکھسو شہزاد ویلے منڈے دی۔ تے میݙا۔ ٹھیک ہے۔ ہݨ ساریاں دے گھر علیحدہ علیحدہ پکھے ہن بھئی، اتنے۔ توں ترقی دے اتے ہیں تاں توں اپݨے والد صاحب دی دعا دے وجہ توں۔ توں جو اے سی لوائی پیا، ہݨ تھر کوئی تاں تیرے روم میں راتی نہیں آ سڳدا، ہݨ پکھا دا اساں گھنݨا پوسی نا ساریاں کوں۔ السلام علیکم سنگت، تہاݙے تے پئے ہو میرا یوٹیوب چینل پردیسی بلوچ، میں صدام حسین ثاقب بلوچ۔ سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ امید کرینا ساری سنگت ٹھیک ہوسی۔ میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ سنگت، ویڈیو کوں سپورٹ نہیں پئے کریندے یار، کیا وجہ؟ مہربانی کرو یار، ویڈیو کوں سپورٹ کرو، ویڈیو کوں اڳتے شیئر کرو، لائک کرو، فالو کرو۔ سنگت، باقی ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سیٹ ودے ہو؟ اللہ دی رحمت ہے، میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ باقی سݨاؤ، ٹھیک ہو؟ علاقہ وطن ٹھیک ہے؟ موسم کیا صورت حال ہے؟ ساݙے کولوں تاں کلہوکی کلتھوں دی ہوا چلی کھڑی ہے، موسم ٹھڈا مٹھا ہے، انشاءاللہ اللہ دی رحمت ہے۔ تساں سݨاسو سنگت، ٹھیک ہو؟ علاقہ وطن ٹھیک ہے؟ سنگت، 2 منٹ اے ویڈیو ݙیکھسو شہزاد ویلے منڈے دی۔ اس توں بعد ویڈیو کوں پورا واچ کریسو۔ سݨیے، عمر دا پکھا گھن آئے ہو؟ جی الحمدللہ جناب، ایندا ہی پکھا گھن آئے، رضوان دا گھن آیا، انہیں بازی کیتا ݙوہیں کوں۔ تے ول، تے میݙا۔ ٹھیک ہے۔ ہݨ ساریاں دے گھر علیحدہ علیحدہ پکھے ہن بھئی، اتنے، مطلب، ہک ہک پکھا۔ توں جو اے سی لوائی پیا، ہݨ تھر کوئی تاں تیرے روم میں راتی نہیں آ سڳدا، ہݨ پکھا دا اساں گھنݨا پوسی نا ساریاں کوں۔ اے تاں کوئی ڳالھ عمر ہئی۔ بالکل۔ یار ہݨ اے ڳالھ تاں مطلب ہے کہ ݙیکھو نا ویور، امی ہݨ آکھسی، او آکھسی میݙا علیحدہ پکھا ہووے، عمیر دا علیحدہ آ ڳیا، رضوان دا علیحدہ آ ڳیا، ہݨ ابو آکھے تہاݙے علیحدہ، تساں علیحدہ ہووے۔ گھنݨا پوسی۔ نہیں، ہݨ سارے واسطے ہک ہک ممبر واسطے علیحدہ علیحدہ پکھا ہووے۔ کیا کروں، میری مجبوری اے ہے جو مال ڈنگر۔ نہیں تے تساں فیملی، جیویں ساریاں فیملی نا، ہر فیملی the ہک پکھا ہووے۔ تہاݙا تے امی دی ہک فیملی تھی ڳئی، رضوان تے اوندی مسز اوندی ہک فیملی تھی ڳئی، میں تے میݙی رن ہک فیملی تھی ڳئی۔ عمیر چلو کلھا ہے، کلھا ہے، ایندی ہک فیملی۔ مطلب چار پکھے والا مطلب فیملی دے بݨدے، لیکن تساں فیملی توں کم ودھائی پئے ہو۔ جی ہاں۔ ہݨ علیحدہ مطلب تہاݙا لڳ ڳیا نا۔ ہاں، اے یار، گھنݨا پوسی بھائی جان، ہݨ گھنݨا پوسی۔ ویور، اتنے پیسے بھر کے وی حالے جوان خوش نہیں تھیندے پئے۔ مطلب کہ کم از کم اے 15,000 عمیر دا، 32,000 روپے رضوان دا، اے تھی ڳیا ٹوٹل 47,000 روپے۔ 47,000 لڳ ڳئے تے حالے میرے فیملی والے خوش کو نہیں۔ 47 جمع 15۔ سنگت، ویڈیو تاں تساں یا ݙیکھ گھدی ہوسی۔ شہزاد بھائی ویلا منڈا، تیکوں خدا دی قسم ہے، شرم آوݨا چاہیدا ہے۔ تیݙا والد صاحب ہے، اڄ توں ایں ترقی دے اتے ہیں تاں توں اپݨے والد صاحب دی دعا دے وجہ توں ہیں۔ اوں پکھے دی ڳالھ کیتی ہے تاں توں آکھݨ لڳ ڳئے بھئی پکھا تیکوں انج گھنا ݙیواں، پیو کوں انج گھنا ݙیواں۔ یار کم از کم تیکوں شرم آوݨا چاہیدا ہے۔ اوں ہک پکھے دی ڳالھ کیتی ہے، توں آکھیں ابا ترائے پکھیاں the order ݙیندا پیاں تیری وجہ توں۔ تیکوں شرم آوݨا چاہیدا ہے، خدا دی قسم ہے۔ کݙہیں وی میں تیرے تے ویڈیو نہ بݨاواں، لیکن جیلے میں تیری ویڈیو یا ݙٹھی ہے، تیکوں شرم آوندے آ اپݨے آپ کوں۔ تیکوں شرم نہیں آیا؟ اگر اوں ہک پکھے دی ڳالھ کیتی ہے، توں اوندا دل رکھݨ کیتے آکھیں، توں آرڈر کوئی نہ ݙتی کھڑا، پیو کوں آکھیں، ابا تیرے پکھے the order تھی ڳیا، تیرا پکھا آ ویسی۔ لیکن تیں کیا آکھیے، میں ہر فیملی کوں انج انج پکھا گھنا ݙینا، گھنا ݙے سڳداں۔ تیݙا 50,000 دا خرچہ ٻیا تھی ڳئے تاں 50,000 تک صرف وݙیرے دے پکھے تے خرچہ۔ بھاویں کہیں 50,000 دا خرچہ تھی ونڄے، خدا دی قسم ہے، تیکوں شرم آوݨا چاہیدا ہے۔ میں غریب بندہ ہاں، میݙا وݙیرا میݙے تے حکم کرے، آکھے فلانی شے گھنا ݙے میݙے کوں، تاں میں بھاویں جتھوں ادھار پدھار چیساں، میں پیو کوں اے نہ آکھساں بھئی نہ گھنا ݙیندا۔ تیکوں شرم آوݨا چاہیدا ہے۔ سنگت، اے ویڈیو پوری ݙکھائے، واچ کرائے ایں ویڈیو کوں۔ اگر ویڈیو چنڳی اچھی لڳے تو شیئر، لائک، فالو کرائے۔ شہزاد بھائی ݙیکھے۔ شہزاد بھائی، اگر میری ڳالھ کوئی بری لڳی ہووے یا چنڳی لڳی ہووے، کمنٹ وچ میکوں ݙسیسیں ضرور۔ خدا دی قسم، تیکوں شرم آوݨا چاہیدا ہے۔ میں جݙاں اے ویڈیو ݙٹھی، میکوں اپݨے آپ کوں شرم آندا ہے، تیکوں شرم تاں نہ آیا ہوسی۔ آیا ہے شرم؟ خدا دی قسم ہے، میکوں اپݨے آپ کوں شرم آئے، میں کہ کیا آکھیا سی ویڈیو دے وچ۔ لیکن سنگت، باقی لائک، فالو، سبسکرائب، کمنٹ وچ رائے ضرور ݙیسو۔ اڄ ایں ولاگ دا اتھے اینڈ کریندے پئے ہیں۔ السلام علیکم، صدام ثاقب بلوچ۔